السلام عليكم ورحمة الله وبركاته. Good morning everybody. And I'm very happy today that I am with you. مرة ثانية رجعنا لكم في الجزء التام من بعض المهارات الأساسية المفيدة لمتعلم اللغة الإنجليزية. كنا في القسم الأول أو في الجلسة الأولى عملنا استعراض لحروف اللغة الإنجليزية استعراض كامل. اليوم نؤكد على أهمية هذا الجزء بالإضافة طبعاً إلى الجزء الأول. جزء اليوم بنناقش فيه إن شاء الله مجموعة الحروف المتحركة. مجموعة الحروف المتحركة اللي احنا كنا ذكرناها من قبل وبالأحرى بنقول the vowels يعني الأصوات المتحركة، لأن المفروض لما نجي نتعلم لغة إنجليزية بنتعلم أصوات وليس حروف. الحروف المتحركة اللي بتدينا الأصوات المتحركة هي A E I O and U. So today we are going to explain how to pronounce these letters or sounds well. ازاي نطق الحروف بشكل صحيح وشكل مفيد. هنستعرض هذه الحروف اذا التقى بعضها مع بعض او ما يسمى بالفاول كومبينيشنز، تراكيب الحروف المتحركه او الاصوات المتحركه مع بعض. Number one, we have the sound, the letter A, E, and here is a consonant. يعني لما يكون عندي حرف A ثم بعد حرف ساكن ثم حرف E. أو عندنا A followed by I. أو A followed by Y. حرف A ثم ساكن ثم E أو حرف A ثم I أو حرف A ثم Y. هنسمع الصوت اللي بتعطيه هذه التراكيب مع بعضها A A like in plate بننطق ال لي بلاي تيل بليت. This is number one combination. Number two, we have the combination I followed by the consonant component E and the I followed by G and H. This is pronounced I. Like in ice. Like in high. Here we say I. Ice. And here we say I. High. High. This is number two. Number three, we have the combination E followed by a consonant and another E. We have E followed by A, E followed by E, E followed by I, or I followed by E. حرف E ساكن ثم E، حرف E ثم A، E ثم E، E ثم I، أو I ثم E. This combination is pronounced E. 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 Like in believe. And here, deceive. And here, few.
adhere fear adhere delete all these combinations are pronounced e like delete fear feel deceive believe okay this is number 3 and now we have the combination o followed by a consonant ثم an e حرف متحرك هنا o ثم an e o o followed by a or o followed by w here we pronounce o o o بنطولش hole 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 toad toad low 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 we say هنا short O like in
Fold. Fold. It's not long. It's short here. We don't say fold. Fold. We don't say low. It's low, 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 low. We feel that it's short. It's not long. Now, we have another combination. It's the combination of you and O and you. O you, O and you. Sometimes we pronounce them A. A. بنطقهم A. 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 Like in some. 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 ما نطقنا هنا O. ولا نطقنا O. قلنا سا سا سام. هنا أ مع فتح الفم شوي بنقوله أب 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 أب. Okay. Here an example. ك ك كازن كازن كازن. ك ما نطقنا أو like in you. هنا الأو يو نطقناها بالمد الطويل شوية كأنها دبل أو يو. Cousin, son, up. All these are pronounced the same. كلهم ينطقون بنفس الطريقة up كأن حرف اليو في صوته المتحرك. Okay. Now we are going to take a very important part. هناخد جزء مهم جدا. شايف ان اغلب متعلمي اللغه خاصه المبتدئين بيعاني فيه وهو ما يسمى ب silent letters. Silent letters. Some letters in English are written but not pronounced. بعض الحروف تكتب ولا تنطق وهذا زي ما قلنا في الجزء الاول a big problem. مشكلة كبيرة for any beginner and for any learner لأي متعلم أو حتى لو كان متعلم من قبل بيواجه بعض الصعوبات في نطق بعض الكلمات لوجود some silent letters in them وجود بعض الحروف الصامتة التي تكتب ولا. Okay, I said we have some problems in pronouncing some letters. بعض المشاكل في نطق بعض الحروف that come silent اللي تيجي صامتة تكتب ولا تنطق. هنبدأ باستعراض أشهر أو أغلب الحروف اللي بتيجي في بعض الكلمات صامتة تكتب ولا تنطق. Number one, letter B. Letter B in some words are not pronounced. Like the word doubt. هنا عندنا حرف ال B كتب لم ينطق في كلمة doubt. And usually the letter B when it's followed by or it's preceded by M. لما يكون مسبوق بحرف ال M. Like in لا. We don't pronounce B. ما بننطقش حرف ال B لأنه مسبوق بحرف ال M. Like in tomb. And even bomb. Here the B is not pronounced. لا ينطق ال B. But in the word Q. Kamba. It's followed, it's preceded by M, but it's pronounced. And the word D, Simba. It's pronounced here, though it's preceded by M. يعني رغم انها مسبوقة بحرف ال L, إلا إن احنا نطقنا حرف أو صوت ال B. يبقى D في doubt. Not pronounced. غير منطوق.
في تو وبوم ولام غير موضوع. غالبا اذا كان قبلها ان الا بعض الاستثناءات زي ما ذكرنا من قبل. نمبر 2 وي هاف ذا ليتر سي. ليتر سي كان بي برونونسد سا اور كا، ينطق سا او كا. احيانا بنشوفه في بعض الكلمات غير منطوق، لايك ذا وورد مصل مصل مصل. سي هنا لا تنطق. هذا طبعا لصعوبة ان انا انطق اس بعدها كا بعدها لا، سا كا لا صعب شوي. لو اجي انطق اقول مص كيل، it's very difficult for me to pronounce the word. صعب ان انا اطلع الكلمه من فمي، عشان كده silent the c. we say muscle. and the word scissors. scissors مقص. we don't pronounce it sa or ka. we can say skissers. it's very difficult for the speaker. So the C is silent. حرف هنا ساكت صامت لا ينطق in muscle and scissors. Now we come to the letter D. Sound D D D. في بعض الكلمات أيضا لا ينطق. Like in the word handsome. Handsome. We don't say handsome. We say handsome. بنقول هنا handsome بسكوت أو بعدم نطق حرف أو صوت الدال. Like the word sandwich. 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 We don't say sandwich. We say sandwich. Sandwich. The letter D here is not pronounced. We don't say, we don't pronounce the sound D. Now we come to the sound E. The letter E sometimes is silent, like in delete. It's final in the word. لما بيجينا في آخر الكلمة غالبا لا ينطق. Like in love. We don't say lovey. We don't say lovey. We don't say delete. يعني ما بننطقش حرف الـ E. إلا إذا كانت الكلمة قصيرة ومحتاجة إن أنا أحرك الحرف اللي قبلها فبنقول B، على أساس إن ما ينفعش إن أنا أنطق حرف ساكن بدون حركة أو حرف متحرك أو صوت متحرك بعد. Now we come to the letter G. Letter G gives us the sound G، بيدينا صوت G. في بعض الكلمات لا ينطق، يأتي silent، خاصة إذا كان بعده in. Like in sign. Sign. Or design. Design. We don't pronounce it G، ما بننطقش هنا حرف أو صوت الجا، بنقول sign design كأن حرف الجي كتب ولم ينطق. Now we come to the letter H which gives it a sound H. في بعض الكلمات أيضا بنشوفه غير منطوق، like in honest. Honest. We don't say honest. ما بنقولش هنا كلمة honest، بنقول honest كأن الـ H كتب ولم ينطق. Like in our. Our. الـ H هنا كتبت لم تنطق. Our وليس our. الجي مع الـ H في بعض الكلمات أو في أغلب الكلمات الجي والـ H تكتب ولا تنطق. Like in high. هنا ما بننطقش الجي والـ H. Like in light. ما بننطقش الجي والـ H. Now we come to letter K. Letter
كي، الحرف كي. حرف كي gives the sound ك، بيدينا صوت الكا. بنشوفه برضه في اغلب الكلمات لا يوم، خاصة إذا كان بعده إن. Like إن نو، زي كلمة نو. كأني كتبت الكي ولكني لم أنطق، بنقوله نو ما بنقولش كنو. Now we come to K L، the letter L. Letter L gives the sound لا، بيديني صوت لا لا لا. ولكن بنجد في بعض الكلمات لا ينطق، مثل half half half. ال هنا كتبت لم تنطق، زي كلمة كاف كاف. كأن ال هنا موجودة ولكن ليس لها صوت يميز. Now we come to the letter M. بنصل إلى حرف ال M اللي هو بيدينا صوت ما ما ما. ونشوف إنه في بعض الكلمات لا ينطق. اسمها letter N، صوت ال N وليس ال M. M بيدينا نا. بنشوفه في بعض الكلمات like كولم، إن كتب لم ينطق. أوتم، نطقت الإم ولكن لم أنطق الإن، ما بنقولش أوتم، بنقول أوتم أوتم and كولم. Now N O we come to the letter P P P which gives us the sound P P P. ف في بعض الكلمات تكتب ولا تنطق. Like in كو كو. We don't say كوب. We don't say كوب. We say كو. And in psychology. Psychology. The B is silent here. حرف صامت ليس له نطق. ليه؟ لأنه صعب إن أنا أقول بسايكولوجي بسايكولوجي. It's very difficult for me to say the word in this way. After the letter P P Q R S S which can give the sound سا or زا. ممكن يوصل لي حرف السا حرف الاس صوت السا أو الزا. في بعض الكلمات بنشوفه silent like in island island island. Here we have S but it's silent. حرف صامت ليس له نطق. S. After that we have T T the letter T which gives us the sound تا تا تا، بيدينا صوت التا. ولكن في بعض الكلمات ايضا بنشوفها صامت silent like in listen listen whistle. We don't say listen we don't say whistle. ما بنقولش هنا listen ما بنقولش whistle. هنا حرف التي silent يكتب ولا ينطق. T. After that we have the letter U U U بيديني صوت أ مع فتح الفم شوي أ، أو يعطيني صوت يو في بعض الكلمات زي يونيفورم أو يونت. حرف اليو ممكن ألاقيه في بعض الكلمات يكتب ولا ينطق silent like in guess، زي كلمة guess يخمن. لم أنطق هنا حرف اليو، نطقنا إي مباشرة. أيضا لصعوبة وجود حركتين مع بعض متنافيتين أو ما يركبوش مع بعض، ما ينفعش نقول جا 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 إس. صعب علي جدا إن أنا أجيب الصوتين أو الحركتين ورا بعض. جس أوكي. يو
we have after it V, then we have W. W gives us the sound wa. Wa, تدينا صوت الوا. Wa, wa. ولكني بشوفها في بعض الكلمات لم تنطق. Like in win. Win. I'm sorry, who, who. Who, who. Win, طبعا فيها حرف الاتش هو اللي ما ينطق. Win. هنا ما بننطقش الاتش ولكن بننطق الوا W in who في كلمة who الدبليو هي اللي لا تنطق بنقوله who ما بنقولش who who صعب شوية إن أنا أركب الاثنين مع بعض أيضا في كلمة answer answer الدبليو تكتب لا تنطق ما نقدرش نقول هنا answer answer الصح إن أنا نقول answer بصمت حرف الدبليو The word hold أيضا فيها W تكتب ولا After that we have the letter X, Y and Z طبعا مش كل حروف اللغة الإنجليزية تكتب ولا تنطق في بعض منها دائما يكتب ودائما ينطق لذلك احنا تعدينا بعض الحروف لم نذكرها زي حرف V زي حرف الـ M زي حرف الـ Y زي حرف Z ما بنلاقيش كلمات في الإنجليزي تشتمل على هذه الحروف ولكنها silent أو غير منطق نتمنى من الله سبحانه وتعالى أن احنا نكون وصلنا لكم بعض الفوائد اللي تنفع أي متعلم بادئ يتعلم اللغة الإنجليزية وإن كنا طبعا نسينا او قصرنا في شيء فهذا من النفس ومن الشيطان ونسال الله سبحانه وتعالى دعاءكم ونسال الله سبحانه وتعالى ان يكون هذا من باب نشر العلم والفائده والسلام عليكم ورحمه الله وبركاته.